بسم الله والصلاة والسلام على رسول الله. صح فطوركم. اليوم جيتكم فيديو شوية مغاير، يعني مختلف على les vidéos اللي مالفة نديرهم من وصفات الطبخ وذلك. اليوم حبيت نشارككم مشترياتي. هنا كما كتشوفوا هذا كنت شريته من Le Printemps، شريته 60,000. قلت la tisane ولا لاتاي، هادو هما المكسرات ولا نحط فيها المخللات. هادية شريتها 30,000. عجبوني تانيك بزاف هاد زوج كيسان، يعني هادو ما لقيتهم زوج ب25,000. هادو ما les sous-plats تانيك بزاف شابين كيما انا عجبوني هكا في noir. شريتهم 20,000. même هذيك تاع porte-papier هذيك تانيك 20,000. هذه هي القرعة تانيك 20,000. هكا كي يقعد لي حليب ولا يكون عندي jus ولا الماء ملاح. كيما هاد الصفايات هذيك اللي فريت وصفايه تاع الحليب خلصتهم، شريتهم ب10,000 كما راكم تشوفوا. هنا هاد ال panier هبلني، عجبني بزاف. dommage كنت حابة واحد شوية كبير عليه، mais لقيت غير هدايا الصغير كانوا خلاصولو. تانيك بزاف شباب، شريتو 35,000. هذيك شريتها ب18,000 للشوكولا. هادوما الوريقات شريت زوج تانيك ب12,000 للوحدة. هنا هادوما شريت ستة ب30,000. ملاح هكا même هادوما زوج طباسة هادوما شريتهم 12,000 normalement الواحد. هنا كيما قلت تشوفوا شريت غير زوج، قلت ومن بعد كل ما نخرج هكا نزيد حتى ندير la série. هادوما شريتهم للبوراك ولا شلاضه ولا، هادوما شريتهم 10,000 للواحد. تانيك جايين ovales صغار متحوفين، يعني ماشي كبار. هادوما les cuillères تاع الحطب شريتهم على جالت les épices تانيك ملاح. هذا ال panier المساسك هذا شريتو ب10,000. هادوما تانيك les moules تاع كغاتان ولا les moules à cake تانيك ملاح. كاين 3 هادوما كيما كنتو تشوفوا، كاين صغير moyen وكاين الكبير. هكا الواحد كيحب يدير شي حاجة خفيفة تاع كغاتان ولا على حساب افراد الاسرة، تحبي ديري حاجة صغيرة هامليك تانيك. هادوما شريتهم 35,000. هادو هما مشترياتي البسيطة، ان شاء الله يعجبوكم، حبيت نشارككم. وهنا مشتريات شهرية تاع مواد غذائية اللي كنت وجدتهم، شريتهم من رمضان ان شاء الله لا كتب ربي. كما كتشوفوا بديت بالديول، ديول la mayonnaise، هاوليك الخل تاع سيدنا تانيك مليح. شريت قرعه زيت الزيتون صغيرة والطون voilà. هنا هادي السميد هذا ما خدمتش به من قبل تاع 5 كيلو، قلت نجربه ونشوف لمليح. هنا كنت شريت تانيك المارغرين، طوماطيش تاع البواطه، بدونه تاع زيت 5 لترات، 5 كيلو سكر، paquet فرينه صغير، و les pâtes لولادي يحبوا les pâtes. هنا عندي الفريك، الحميصه يابسة، عندي الزبيب كيما شفتوا هاوليك سميت تانيك، les épices تانيك عامليك. الفريك تانيك كان عندي مقبل مع لي زدت شريتو. قلت نشوف نجربو لا كان مليح نكمل منه. هنا عندي les épices، عندي العكري، فلفل كحل، زنجبيل، كركم، عندي فلفل دريس والقرفه عود، و bien sûr عندي تانيك الكمون، وعندي راس الحانوت مرقه بيضاء، وعندي راس الحانوت تانيك مرقه حمراء. Voilà الملح تانيك و la vermicelle عندي زوج باكيات، كان عندي déjà من قبل paquet. هنا هادي lavette كيما راكم تشوفوا، عندي shampoing و gel douche. Voilà هاد gel douche يدير 25,000 تانيك، بزاف l'odeur تاعو شابه. كيما هاد ال papier انا موالفه نشريهم صغار، هاد الخطرة ما لقيتش هادوك صغار، لقيت هدايا ب 25,000. بقاو على خير، ما تنساوش الاشتراك.